منی بیر گوں دشمناں گارے، اے کمبریں گوچا سرمئے بارے۔ تو بچا گوچانا وروکینان، اے کلیانی بندا دو بندینان۔ و سرزہانی جوشینتگیں آپان کہ سیدش پر ناکامیں گران تنگا۔ من کسانان و پیمرو گونڈا کہ مرمریں آسانی سرا زنڈا و کولا چہ گرمیں تاپگاں پنڈا و کاڑ منا نینکور و جنن چماں و کاڑانی نینکور و شگان زپتی۔ بلے من مزن بان و چو ٹوار رندا، چو دو نوکریش و گلالک باں۔ من کمانے پہ لیڑہے زرتگ و 44 تیر پہ مادگیں گوکی، نشتگ و سوہان کناں تیران گوں جگردی آپ وارتگیں سنگاں کہ کس گبری پہ گاریا نیلی، کہ وتی ڈیہا گوں بداں ویلی، کہ وتی ڈیہا گوں بداں ویلی۔ حسب دستور ما بلوچستان اور دنیا ءِ کلیں شہیدان ءَ را سور سلام پیش کنان کہ آہاں پہ راجی محکومی ءَ، پہ قومی تشخص و بقا و ننگ و ناموس ءِ ہاترا وتی ہیشی سرانا ندر کو، سر دات، بلے سرزمین ءِ سودا نہ جت۔ اور ہما راجی جہدکار کہ گوں سامراجی طاقتا، گوں عہد زوراکا نبر آزما برسر پیکاران، بلا مبالغہ، بلا ججک، بلا ہوپ و خطر، بلا لب و لالچ جد و جہد کرگا، آنی قربانیا، ای جرات اور بہادری و ایثارا معراج تحسین پیش کنا۔ سنگتا، استاد واحد کمبر چما جہدکاراں یکی، چونکہ استاد زند سرا، آئی سیاست سرا واجہ غنی پروازا اور آئی بانک جنکا گپ شری اندازیا ایر کتا۔ استاد ہما جہدکارا کہ استاد چہ 70 دہکا بگر تا روز مروچی استاد آرا گومی سرزمین، گونی سرزمین مات و گوہارانی، گونی ساحل اور وسائل سرا کہ آ مروچی قابض گیراں کہ بلوچستان ءَ جبری الگار کو اور بلوچ ساحل و وسائل لوٹمار شروع کو، بلوچ پسگانی آوار جنی اور کشت و خون شروع کو، چہ 1948 ءَ بگر تا روز مروچی ءَ بدستور شدت گنا جاری ہے۔ گڑا استاد واحد کمبر ای سامراجیت ءِ دیما چو محکمیں کلاتا اوشتوکا اور مروچی ہما استاد اور استاد سنگتانی فکر بروردے کہ مروچی بلوچستان ءِ مات و گوہار، بلوچستان ءِ بچ وتی قومی محکومی ءِ ہاترا گوں سامراجی طاقتا ہر محاذا، ہر تک و پہنادا برسر پیکارا۔ سنگتان، ما کہ وقتی کریمہ یاد کنا، ما کہ وقتی شہید بانک کریمہ یاد کنا، گڑا کریمہ چہ استاد دستا تربیت گپتگا اور استاد زیر تربیت تا مروچی آہیارا، بلوچ نامارا، بلوچ جہدارا، دنیا کنڈ کنڈارا سر کو اور وتی ہیشی سر پہ بلوچا ندر کو۔ اگاں استاد واحد کمبر وتی زندگی ءِ توکا سیٹل بوگ بلوٹتے، وتی زندگی ءِ توکا وش و آرامیں زندے گوازینگ بلوٹتے، آ چو ہم ایدگہ مہلوک ءِ وڑا وتی زندا گوں دری دنیا یا اے دو ملک ءِ توکا ہم شریں اندازیا گوازینت کرتگا۔ بلے استاد واحد کمبر ءَ را گوں تمپ ءِ مچکدگا مہرے، استاد واحد کمبر ءَ را گوں نہنگ ءِ ہمے ڈل و ڈوکاں گوں کانیگا مہرے، استاد واحد کمبر ءَ پہ وتی دشت و مند ءِ پراہ دامن و منجیں کہورا مہرے کہ استاد واحد کمبر بری جد و جہدا ہے، در پہ دری زندگی گوازینگا ہے اور بری تو چارے آ ریاستی زندانانی توکا ہے۔ تو ما وقتی کہ ہوش سنبھالتا، تو ما کہ استاد نام اشکتا، گوں استاد شاید میں نند و نیاد نہ بوتا، بلے استاد ہما نام بوتا کہ بری مارا ای سما بوتا کہ استاد سرا پلان جاگہ راجی جہدکار خلافا فوجی آپریشن بوتا اور آ آوار جنگ بوتا اور بری ما دیستا کہ آ کجام درپدری زند حالتا گوازینگائے اور مروچی کہ 70 سال عمر توکا، مروچی 70 سال کماش ہم ریاستی زندانانی توکا، ٹارچر سیلانی توکا اذیت کاٹگاہیں۔ کئی واسطہ کاٹگاہیں؟ منی تئی واسطہ کاٹگاہیں۔ بلے بژن گپی کہ من مروچی وتارا باشعور گشان، من وتارا زانتکار گشان، من وتارا قوم دوست گشان، گڑا مروچی رواک توکا منی قوم دوستی، منی راج دوستی، منی باشعوری، منی کمیٹڈی، منی نظریات ڈنائے کہ یک راجی رہشونے باندا خدا مکا آئی لاش کپی تو من ہمیں نعرہ جنا کہ شہدائے بلوچستان کو سرخ سلام۔ مروچی راجی جہدکار کہ اے اندازہ گار و بیگواہ کنگ بوتگا، مروچی من آئی واسطہ آواز چست نہ کناں۔ چو بلوچی ء گپی جناں کہ زندگوں ہولم بے ندات مچی، نوں کہ مری ہوشی من گورے تنچی۔ مروچی کیچ سرزمینا ادا مردمان نندگا جاگہ مہ بوتے۔ مروچی ما وتارا بحیثیت یک سیاسی کارکنی ملامت لیکاں، ما انتہائی ملامتاں کہ مروچی شاری و مہلب مئے در دپا کہ مرا توار جان کہ من وتی ابا ء واسطہ آواز چست کرگایا، منی ہمراہ داریا بکنے۔ باید کہ استاد ء واسطہ، استاد ء فیملی آدم موجودگیا، ہر سیاسی کارکن آدم موجودگیا، ما آواز چست بکنا اور ما تحریک بچلائنا اور ما ہما انداز نندا انتظار کنا کہ استاد ء زاگ بیاتی، استاد ء واسطہ در روانک بکشی۔ اگر من وقت ڈاکٹر دین محمد ء چہ متاثر ہوں، گڑا من ہما واسطہ انتظار کناں کہ آئی زاگ سمبی بے ساریا بی، من آئی رندا کپی۔ نا، ترا قومی تحریکیا جنزگ لوٹی۔ اگر تو قومی تحریکیا تشکیل گپتگے، نوں بلوچ تئی واسطہ ہچ نہ بچتا، تئی واسطہ ہچ نہ بچتا، تئی واسطہ ہچ نہ بچتا۔ تئی ننگ ہم شتا، تئی سرزمین ہم شتا، تئی درستیں چیز روگائے۔ ہمیشانی برکتے کہ مرچی نوجوان وتی ہونا ریچگائے، نوجوان وتا شہید کرگائے اور استاد کمبرے وڑی پیر سالے مردم 70 سال عمر ریاست کاری زندانانی توکا زند گوازینگائے۔ ترارا نوں راجی طریقہ جنزگ لوٹی۔ مروچی کیچ سرزمین نا، پورا بلوچستان استاد واسطہ آواز چست کنگ بوتے۔ استاد کئے؟ ترا استاد پجار ہستے، ترا استاد ریکگنیشن ہستے، گڑا استاد واسطہ جدوجہد ای دروشما مروچی ما مطمئن بوت نہ کناں، بلے الما ای جہد، ای گوانکاں، ای ماساں، ای گوارا چست کتا رنگ کاریتے۔ اور مروچی ما شمارا قومی دروشما جنزگ لوٹی۔ یک گپی اچ پد ما وتی گپاں گوڑ داراں کہ یک کروسی استاد، گڑا وقتی آئی مالکا گوشت کہ تو نوں بانگ نہ دیے، من ترا کشاں، تو بانگ نہ دیے، گڑا آئی بانگ دیگ بند کو۔ کہ تو وتی بالانی ٹاپینگا یل دے، آئی بالانی ٹاپینگ ہم یل دا۔ سیمی بار کہ بو، گوشتی بیا نوں ہیک بدے۔ نوں کروسی، کروس کجا ہیک دا؟ گڑا گریوگا لگے، تائی پوچ پلتا۔ تو آیا گوشت کہ تو مرچی موت ء واسطہ گریوگائے۔ گوشی من موت، بلے دریگتین کہ ہما روچی من وتی بانگ بند مکتین و بمرتینا، منی واسطہ پہرے گپا۔ تو مروچی چما ہیک لوٹے۔ مروچی ریاست ء را ہمیں اندازہ معلوم کرتا کہ ریاست ء خوب ہمیں اندازہ ہے کہ راجی رہشونی ء واسطہ توار چست کنگا معلوم ترسی۔ تو انشاءاللہ ای جہد کہ بلوچستان ء بلوچ ء ماس گوہار برات اور زرتا، من ناامید نہ ہاں، ناامیدی اللہ ء دربارا ہم مایوسی کپرے۔ او منی دل ء کینگ چو رگاں ما بند وراں کہ منی نیلگیں شہرا لسئے آہوگ چراں، تو گرما منی شاہی کاپرا آرام گراں۔ یکیا من مرچی گوں ہزاراں سر پہ سراں، آکوبت سیاہ مار گوں مزاراں ڈیک وراں۔ نندگا نیلاں دست کشیں گونگانی حیال کہ مپت ناحق آپسراں کرتنت پائمال، اور مپت ناحق آپسراں کرتنت پائمال۔ منت وار۔